أبي أجنايت إن دافع على أساس ده بسيولوجي بكند وبرس و دهاتوی وابد يعني بونه بتكو على أساس دهاتوی تو از فلانش تو کم على أساس أبي أجنا بوجو يو صلاف جماعة أصحاب جونيورمو هات معنا ديال الفيديو كوني طبعا أنا ما أزش خاورو بما زودت ما فيديو تشيكي يعني سجاز تخاومه جولق جميلش خاورو كده بقول هلو على فيديو تشيكين هلو بخيرات المهم جماعة في فيديو ده تشيكين كوكوريسان لعبة كويا أجنو يعني أجنو گازی اجنات کنو گل داون جزدت في فيديو ده با بحثی بکم ده چا گل آفی ده چیکیو چناگیو اصلا کوکوریسان چه داشته کوکوریسان بره ما دا شولب کوکوریسانه بسر دست حالت همشخال روگین بر کوکوریسان از با بحثی بکم بعضات شگی با بشم تو في لعبه المال ناگه نروی بخو که فخفخه بجده چم کم والله دروا و نزاچ بخو نگه فخفخه اما هر نو کم گوده وی لعبه نگه باز بخو زانه باز به زانه اما من یاخو سر خور را کرد وی لعبه المال ناگه اما ناگه باز بخو زانه تمام آره جماعت وی لعبه المال بکن ها یعنی نکن نه بسعبه نکن باز بخو زانه باز به زانه جالق شما که هر جارت گلمه السلام عليكم ورحمة الله وبركاته حبايب قلبي خدي فيديو بطرس جماعات بس بو از هر تدال من قلت الفيديو بطرس نبي از هر تدال زیادتر نافم لایک کومنت سابسکرایب بیرا نچید او جرس ابرا سابسکرایب بفشی بوکس اگه درو لیو نفچو بدید او اکتیو بگه دو وقت از ویدیو کنید ما خب نوتیفیکیشن یان آگه داری بید و افشولینو کمو با گودین اگه دو یک شون نگه دی درگه ملاقاتید و بگیرو بون تا دست ببکن ای جماعة طبعا دو اکی هر جو چیند موقع اکی دا او دو ما بیجی که چوانین اجده باید بیجم که چکن و چناکن دست بگی سگه کوکوریسان درسترین لعبه یابانیه يعني يو اجنه واتشا نه لعبه اتوريا لعبه واكيد يعني واك مروفت كان درسترين لعبه ده في يابانيا قرر از یابانیا تخوم اما از یابانیا كو بتر جحيله دوت كان اوج بوچه اوی اجنه دین ندفخه على اساس ده بسیولوژی بکند و برس و دهاتوی وابد يعني بونه بده که على اساس دهاتوی تو از فلانش تو کم على اساس اجنه بوجا وابد اول على اساس اجنه پندب نبودن یکو مستقبلت على اساس بوده بجید هی خرو از بهم على اساس ها یعنی نگوده تأکیده اول بتنه پیش بینی داشته لمن اول لعبه کیه و نزدیک میشی طبعا نزدیک هم نه چه بس بزانیم گله باشم رو بزانیم خودی جمع در نویلید بکت و لوات بتاز انا کم اما بترجیم زانه خودی نویلید بکت پس از جایی نویلیم بکت کوکوریسان نووی اجنه چه کوکوریسان اف کوکوریسانه وقت اف موقع دویجیتن چاویا پکادک گیانوریش چت بیتش ریویو ساو راکون نووی گیانوره گیدیه ریویو على اساس وقت رول ماموستایه ساو وقت رول کسا که وفادارو یعنی پاراسناتت که راکون جی تجیش خولی بیاربونه و تجیش رج بینیه اوا بیتت اوا جاره مزانی کوکوریسان بینه که و چون اینا و چاویا طرف یابانیا چند نجرم من چه بی دیم که بهش میکنه چدوید بو لعبه ده قلم ایدوید کاغذ ایدوید درهم ایدویدن او دو پتر بند دو این دو نفر او پتر بند دو پتر چند بیدرسه بس دو کمتر نبیدن او دا پتیوی بغرفه که اونجا که هم بس اوی لعبه که هین لویره بند تماما اوه ما زان حدانو که تا چدوید و چتشته What the heck وده مشيقة مرة ترونات كنا ما بشي جوزيت درسن ده هيج كاي ده جامعة بري بيجد بعض شم قلوش كي خمت كم حتى راكي خرج بيجد وزهمة بلا جاست درسن سروی کاغذاس بی ده گولا کو کیاونا یابانی سری چه گولا کیاونا یابانیش دی باید مثلا شوشه کو چاونا قلم سورجی دی وب سوری چه دل سری چه بشتی طول سری چه الفيرخي والفيرخي دی یس اونو چه تمام حدانی که یس اونو دل هر دو رخ گولا چه البن گولا
اللي بنقوله ده هي حرف انجليزيش اي حتى زيادة چه جاي بس فيب كاسيرس يعنيش اي بي سي وفيجود هي بس بسير ريزو ده چه جاي شني بنو هر سير ريزو جديش صفر حتى نه چه جاي تماما اول حتى نی که اول کاغذ مزان ده سر کاغذ چه جاي وچا باش بینه یه ده قلم صور بیدم دیو دا وقتی وقتش تو حاضر کردن ده درگه هک یام پنجره که اوجه دوله چت که هلی اوگیری اول اساس وکرای خوش کرک بو وقت تو گازی ویاجنت که بهتر جورو یعنی لعب یاد درس بیدم ده هیچ که وی در همی دنیا سروه گو با در کشای و دست خو و هندیه که این وی لعب بیگ ود میکرد کن و گاوه دا دست و هر دو که همیال سروه در همه بیدم و ده گازی وی اجنه کوکوریسان گنده بینه کوکوریسان هیوید کم برسه با مبده آن هیوید کم ورد جور اگه تو بینی او در همه دلویدن یعنی چتا سریس و نوع او یه جواب دادد و پشتینگه تو ده بسیارت خوشه که کاتا چه بسیار جهبید او ده جواب دادد آن چتا سری و آن ده چتا سریس یانجی دبره که گو دی جواب دادد گو تو ده بسیارت خوشه که او ده در همین لوینید سر حرفا بجا تو ده و حرفا خلیگ دی و ده بر صفات اجیدر کرد و تشتایی که دی انگلیزی اولعبه و صاب دو شواب انگلیزی ها و یابانی ها یعنی دو شواز جتن یا یابانی و یا انگلیزی از نشاهد هم تاثیر جمینه تاین دی بعدان مثلا شای یا یابانی و یا انگلیزی جی مگو ده دی بخو حرف دنیا بره که دی بر صفات در که یانجی هم سریه سونوه و طبعا وقت تو فی لعبت که نوچی بی تو بترسی و دی توی بین فرع یعنی ای هم تا گوته و خلاص اوها دی تو یعنی بردام بیجی و محاولاب که و ترکیز خو خراب دنیا سر هنده و بس ترکیزو دهنده بید و هندیه که این به لعبت یعنی و دوید نترسید نه تو و نوید گردش وده هیک پشتینگه که تدوید اواجنه بچیش برید دست خدا نسر در همی دی بین کوکوریسان آرامی مرتاحی دی بشه یوید کم هره آنی شوفه غرفه بدر که و زفره مالا خو جه خو اگر چو سریس یعنی او درسته دی زفریتن دیچ که پشتی او توی تأکیدی که او دی زفریتن دی کاغذی با پیچ که چنه دی درینی ها ویجی اوی در همیشی نوچی بی تو پیلی مال آن تو بدفعه کی یعنی دوی تو بی در همی صرف که بدف تشتنگ بو نهر علکه که بخوب که تو چد که ولی که مهم نوچی بی زفرینی مال آن دفعه کی دوی بهت صرف کرد تماما یعنی وقتی تو دفعه کی جی یعنی تو صرف کردی دفعه کی بس با مهم صرف بهوسا اولعبه خلاص بیدم و دو باید نموناجین مثلا شاشه دو تاثیران یا انگلیزی و یابانی نه یابانی انگلیزی مهم او تاثیر کاغذاییه بس میگو در نوع چه بیتین مال بگن بس بخوب زانن و نه بخوب کنم مدحو بینه نه چه مهم تهنی بوده با مشکله مهم نوع چه بگه من یا خود سر خوراک میگو در این مال نگن ولعبه و بس بزان جمعا برادنا ویدیو دو ماهیه جماعة عم بيرودنا دوماهي كو فيديو ما بالعكس كوتن چنده کنی ما چتينا هلا ما خربوها جوج يعني تشبسيور بوا نومينن جورا كودي من باز بخوب زون درسه وكي هر جار جالش بود گلما بو ماني جود ويدي فيديو بطرس بيطرس نبي دهم عتدا وانا ها چلب كانو كاد راجع فيتن کی راجع فيتو قرا او بتعطرسيان كراجع فيت دی الله حبایب قلبی بخاطر الله و جوه موچی نکن از جوه موچی دکن و خاطر الله لایک و کامنت و سابسکرایب و تشت تا جبیرا نچید جرس جبیرا نچید و تا گو ویدیو اکادی و جوان اگدی پیس اوت